سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حقوس دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري قطعو مزنك نوري وحاما وميدي دراما لالا وزاتا سبورت فيلمي سلام كبرات تلتي سينما سمرة كمي تنحكم مجم أب كل شنخاتكم مجد كتلو ناي وترو تمنيتنايو بخلو نغربلكم زلنا مدباتنا حقوسات كتكونو ناتمننا كم توترو نعاقم نمزناين حبريتا نمتحلافن النتعرو حجيون نعاقم يبك عزبلنايو حدي زعبا حيزنا دابا خيلناكم علنا كدم مجمارنا جن أحدراكم لايك شير سابسكرايب بمقبار كتتبابعنان ححدشو كبتحكم دمنا ناي مزخاخر قاجل شركة بولون الناتلابنا سنكنا موراليامو متبعكم أي فلينا نبل نحجد ما تاريخي وات حدا كاوريات كوميديان هاجرنا زخونة كوميديان دراسي على مدبن مرهاولدو زلو بقعتن زدسس مدبينا حسنا لكم متينا زلنا كسافت سامة بتسمونا كتكتاتولنا ان عدمكو نابت مدب يسكركم سنايت انحوت لعل الزخونة ناي ود سب مدهانيت سحاقيو سحاق مدهانيت راي كونن من ناوحي عدمونيو تمارا مرتي سنساب كمز قلتو سابق ادمي مزراب من جمارو سحاق ويف الشخطايو أمع بيلو كومو سلزخونة خايو حدا ولدو نازلا أبا عسات شعات معالتات دحر مولادو ناي سحاق دمتي زسمع دحري 4 أوارح كا ملو مسحاق يجمر سحاق تفترو نود سب زهابو أدماساوي قانقايو لومي أب عالمنا أشحات قانقواتات كلون كلو بعسرتتات أشحات زغطرو لهجاتات ناي قانقواتات اونا اللو ازي كله بزحنت ناي قانقواتات انها اللوكن نسايا اتا أب كل خرنعات عالم أدماساويت قانقوا كوميديان نبار نزي حلافنت زيو أب زبانو تصور حدا كابزوم نزي حسابات تسكيمم زسرح زلو خا مرهاوي والليوم مرهاوي أبش حنش عتميتن تسعن كلتن أبس مرايو توليد عبيو أدميو نابت مرتي مساخل خاء مباتان ماخلاين درجة أب بيت مرتي أدوليس دحر مززام كالا أي درجة نمقتصال ناب بيت مرت لمعات تسقاقره بدحريو هاجراو قبو نمفتسام نابساوا وريدو مرهاوي كاب هتصانتو أتحيزو زتفلاليو فيلمتاتن كوميديتاتن بمرأي عبيو كابتي استعزبوخا نسدرابيتون أعرقتون النادقمه ناي سنة ببتهانو كوت جمره بزي استبقسخا أب بيت مرتي ناي دراما كلب تمزكيبو أب استفلالي بعالاتن أقات أميتاتن كربغعم مرهاوي كابز غصيلو أبال جوجله منيستر تمرتي مسكونه بركت زبلو كوميديتاتن على مدرخن كوين سرحه بدحريو كسبقس بقعاتن تمكرون مزدل بخا أب كلتشحن 15 أمدب تعود ناي فلما كوميدي أغربه اتا بخر اتبل كوميدو كما ناي فلما تمكرو متن أزيا بالاستسراحيا كاب بوزحات عزبتخا بوزوح أدناقوت أتريفيو مرهاوي أبزي بزيح وزلو درجة نخبتصح عبت راس تتصاوتو ولدو يوم ولدو كابه تصانتو أتحيزم بمورالن متبعن دكيفهم يوم مسال الطباب نخحكو رزق ألووم برجز كا سحاق ملكت حقوسن مزناينيو إلو مخم أبا هاجر تشاينايو سلسته فلسطي ناي بوديزم نيروم إزوم فلسطي نابحان تعدي بمئتاو أما خل اتي عمر عداقا نايتا زاتو عدي بمخاد نحد حدوم تتماميتم كساب كبدوم زغسل يسحقوم تقماتو ناي تعدي انتاي كوينوم يسعقو كم زلو
ክሪኡ ይዓጉዎም ከምቲ ኣቐዲመ ዘተንባኽልኩም ግዳ ሰሓ ከም ለበዳ ተላባዕ ስለ ዝኾነ እቶም ህዝቢ ንዓኣቶም ብምርኣይ ጥራሕ ተዋሒሎም ምስኣቶም ይስሕቁ ካብኡ ንዳሓር ብዝተገብረ ክትትል ነዞም ፈለስቲ እንትርፎ ክስሕቁ ክዛረቡ ርእይዎም ዝፈልጥ ሰብ የለን ዋላ እውን ስሞም ተሓቲቶም ስለ ዘይምልሱ ኣስማቶም ዝፈልጦም ሰብ ኣይነበረን ኣብ መላእ ሃገር ክዘሩ ከለዉ ብእቶም ሰሓቕቲ ፈለስቲ እዮም ዝፍለጡ ዝነበሩ ኣብ ሓንቲ ዓዲ ስሒቆም ምስ ወድኡ ናብ ካልእ ዓዲ ይኸዱ ብህዝቢ ናይተን ዝኣትውወን ዝነበሩ ዓድታት ኣዝዮም ፍትዋት ኣብ ርእሲ ምንባሮም ፍሉይ ኣኽብሮት እዮም ዝረኽቡ ነይሮም ኣብ ቅርዓት ወፂኦም ንህዝቢ ክምህሩን ክሰብኩን ሓሲቦም ኣይፈልጡን ትምህርቶምን ስብከቶምን ሰሓቂዩ ዝኽፈልዎ ኾነ ዝረኽብዎ ዓስቢ ኣይነበሮምን ዓዲ ሙሉእ ተኣኪቡ ምስኦም ክስሕቕ ክርእዩ እንከለዉ በቃ ንስዩ ነይሩ ዕላምኦም ኣብቲ ግዜቲ ብዘይ ዘረባ ህይወት ሰሓቕ ምዃናን ብዘይክኡ ትርጉም ከም ዘይብላን ክንድኦምን ከምኦም ገይሩ ዝመሃረን ዝሰበኸን ኣይነበረን ከምዚ ኢሎም ንነዊሕ ዓመታት ቀጸሉ ኩነታትና ጽቡቕ እንተሎ ኸዓ በቲ ዘለዎ ንኽንቅጽል የኽእለና ወይ ይሕግዘና ስለዚ ንስሓ ከም ዝበለጸ መድሃኒት ክንጥቀመሉ እዩ ዝግባእ ዘይንስሕቕ እንተኾይንና ግን መድሃኒት ገዚእና ንተሓከም ግዳ ካብ ሰብ ሰርሖ ኣብ ቤት መሸጣ መድሃኒት ዝርከብ ፈውሲ በቲ ባህር ዝሃበና መድሃኒት ሰሓቕ ክንፍወስ ዝበለጸ እዩ ነዊሕ ዓመታት ይገብር እቲ ውሩይ ኣሜሪካዊ ጸሓፊ ኖርማን ካዝንስ ካብ 1912 ክሳብ 1990 ብሕክምና እቲ ሓሚምዎ ዘሎ ሕማም ከም ዘይሓውን ብህይወት ከዓ 6 ኣዋርሕ ጥራይ ከም ዝጸንሕ እዩ ተነጊርዎ ናይ ምሕዋይ ተኽእሉ ከዓ 1 ካብ 500 እዩ ነይሩ ንድሕሪ ተመሊሱ ጠንቂ ዝሕማሙ ንህይወት መልእቲ ክገብራ ካብ ዝነበሮ ጥሙሕ ዝምንጩ ጉያ ጭንቀት ጓሂ ሕርቃን ምስ ሰብ ምግርጫውን ከም ዝነበረ ዘከረ ስለዚ ኩሎም ኣሉታዊ ነገራት ጠንቂ ሕማሙ ክኾኑ ካብ ከኣሉ እወታውያን ነገራት ከም ምንጪ ዓይኒ ማይ ጥዕና ክኾኑ ይኽእሉ ዶ ይኾኑ ብምባል ንነብሱ ሓተታ ንነብሱ ከም ቤተ ፈተነ ብምሕሳብ ክፍትና ወሰነ ካብ ዝፈልጦም እወታውያን ነገራት እቲ ቀንዲ ሰሓቕ ስለ ዝነበረ ነዘን ተሪፈንኦ ዘለዎ ኣዋርሕ መታን እናሰሓቐ ክሕልፈን ኣለዉ ዝበሃሉ ፊልምታትን ካልእ ዝኣመሰሉ ናይ መዘናግዒ ጽሑፋትን ኣከበ ኩሉ ናይ ዋዛታት መጻሕፍቲ ገዝአ ንዓርኽቱ ከዓ ዝኾነ ዝረኣይዎ ዝሰምዑዎን ዝገበርዎን ዘስሕቑ ፍጻሜታት ዕለታዊ እናመፁ ክነግርዎ እዩ ኣዚዝዎም ከምዚ ኢሉ ጽቡቕ እዋን ክሕልፍ ጀመረ ቃንዙ ኣዝዩ ብርቱዕ ካብ ምዃን ዝተላዕለ ዘደቅስ ኣይነበረን ን10 ደቓይቕ ጽቡቕ ክስሕቕ እንከሎ ቃንዝኡ ዝግብለሉ እሞ ንንውሕ ዝበለ ሰዓታት ከዓ ብሰላም ይድቅስ ነይሩ ብኸምዚ መንገዲ ካብ ሕማሙ ሙሉእ ብምሉእ ሓዊው ንተወሰኽቲ 20 ጥዕና ዝመልአን ጥቕሚ ዘለወን ዓመታት ጸንሐ ኣናቶሚ ኦፍ ኣን ኢልነስ ኣብ ዘርእስታ መጽሓፉ ኸዓ ሰሓቕ እቲ መድሃኒተይ ክብል ጸሓፈ መርሃዊ እምበኣር ብዛዕባ ናይ ወዲ ሰብ መድሃኒት ካብ ህፃንነቱ ስለ ዝተገንዘበዩ ንወዲ ሰብ ከስሕቕ ኮሜድታት ብምድላው ዘቕርብ ቅድታት ኮሜዲ ዝተፈላለየ እኳ እንተኾነ ዝበዝሕ ስራሓት መርሃዊ ግን ሜሎ ድራማ እዩ ዝኽተል ሜሎ ድራማ ኮሜድን ደርፍን ዝተሰነየ ዓይነት ቅዲ እዩ መርሃዊ ምስ ሄኖጓሪ ብሓደ ኮይኑ እውን ናይ ስታንድ-ኣፕ ኮሜዲ ሰሪሕ እዩ እንተኾነ ብዝተፈላለዩ ምኽንያታት ክዘርጋሕ ኣይከኣለትን መርሃዊ ብውልቁ ግን ኣብ ኤርትራ ኣብ ኣዲስ አበባን ዩጋንዳን ስታንድ-ኣፕ ኮሜዲታት ሰሪሕ እዩ መርሃዊ ገና ብዙሕ ስራሓት ዝጽበየ ዘሎ ተስፉ መንእሰይ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹሞ እዩ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ
ክሳብ እንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ክትዘናግዑ ሰናይ ምንየትናዩ ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታነ ነቐፌታን ኣመሃብ ኣይትሕመቑ ከምኡውን ብወገንና ቀርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና እሞ ከይተሰከፍኩም ሓብሩና ኩሉቲ ዝቕፅል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበፅሓኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን ምባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርን ኣዘናግዓን ትሕዝቶታት ክሳብ እንራኸብ ሰላም ጥዕናን ረህዋን ንኹልና ሰሰናዩ